نحمده ونصلي على رسوله الكريم أما بعد. قال الله سبحانه وتعالى في القرآن المجيد: ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها. اللہ رب العالمین بیان فرمائے نگائیں گوشگائیں کہ منی نشانیاں چیکی ہمشیں کہ ما شمے تہا شمے جن سے تہا جن و مرد پیدا کتگاں. منی عزیز واجہاں اللہ رب العالمین انسانانی تہا جوڑی پیدا کتگ جن و مرد پیدا کتگ تو بیائے زانے کہ دانائیں جن و مرد کجاما او بے دانیں جن و مرد کجاما، دانائیں جن و مرد چون بیت او بے دانیں جن و مرد چون بیت. دانائیں جن و مرد وتی رشتہ بنیادہ اللہ رب العالمین اطاعت و فرمانبرداری تہا ارکنا. بے دان و بے سدیں جن و مرد وتی رشتہ بنیادہ گناہ و ناپرمانی تہا رسم و رواج تہا وتی خواہشاتانی تہا ارکنا. عقل مند و دانائیں جن و مرد یکی دومیے ہمراہ و خیر خواہ جوڑ باں. بے دانیں جن و مرد یکی دومیے مقابلہ یا کنا یکی دومیے خیر خواہ جوڑ نہ باں. عقل مند و دانائیں جن و مرد یکی دومیے عزت و احترام کنا. بے سد و بے دانیں جن و مرد یکی دومیے سرا مذاق و مسکرہ کنا. عقل مند و دانائیں جن و مرد کارانی تہا یکی دومیے تعریف کنا یکی دومیے قدرہ کنا. بے سد و بے دانیں جن و مرد تعریف بیکار سمجھاں. عقل مند و دانائیں جن و مرد یکی دومیے واسطہ وطارہ بربنداں وطارہ چنن تزوراں. بلے بے سد و بے دانیں جن و مرد یکی دومیے واسطہ نہ بلکہ وطارہ پورے دنیا واسطہ سنگارند. دومی مردمانی واسطہ وطارہ سنگارند یکی دومیے واسطہ نہ. عقل مند و دانائیں جن و مرد یکی دومیے پردہ پوشیہ کنت یکی دومیہ ماپ کان یکی دومیے مجبوریہ سمجھی. بلے بے سد و بے دانیں جن و مرد وتی اختلافاں وتی جنگ و جیڑہاں پورے دنیا دیما ظاہر کان. عقل مند و دانائیں جن و مرد سختیں گپاں گرمیں گپاں یلا دیانت بے حالش کنند ویلش کنند. بے سد و بے دانیں جن و مرد کسان کسانیں گپاں چکوہا مزن کنا. عقل مند و دانائیں جن و مرد یکی دومیہ چماپی لوٹاں. بے سد و بے دانیں جن و مرد ماپی نہ لوٹنت لوگاں برباد کنند. عقل مند و دانائیں جن و مرد یکی دومیے پسند و ناپسند احترام کنا وتی مرضیہ آہنی سرا نہ لڈاں. بے دانیں جن و مرد یکی دومیے کنٹرول کنگے ہاترا رشتیاں تباہ کنا. عقل مند و دانائیں جن و مرد اتحاد باں. بے سد و بے دانیں جن و مرد یکتا با مڑاں. عقل مند و دانائیں جن و مرد یکی دومیے ماتو پتاں وتی ماتو پت سمجھاں آہنی خدمتا کنا. بے سد و بے دانیں جن و مرد یکی دومیے ماتو پتاں بلاہیں بوجھ سمجھاں. عقل مند و دانائیں جن و مرد ہنچیں زندگی گوازینند کہ آہانی چھکانی واسطہ زندگی مثال جوڑ بیت. بلے بے سد و بے دانیں جن و مرد یکتابہ مڑند جنگ کنند دعویٰ کنند چکانی زندگیاں تباہ و برباد کنند. دعائیں کہ اللہ تعالیٰ مارا و شمارا شریں زندگ وازینے کے توفیق بداں. والسلام علیکم ورحمۃ اللہ.